اچ کڻي جو تون هاشو کي غلط سمجهي ٿي. پر ائين ناهي، اهو هاشو ئي آهي جيڪو موسيٰ سان ۽ مير سان منهن ڏئي سگهي ٿو. بوا، اسان هاشوء کي هتي جهيڙي ڪرڻ لاء ناهي گهرايو. جيڪڏهن مير ۽ موسيٰ سان هو قرب واري واٽ رکندو ته هو جهيڙو ڇو ڪندا؟ جي اهو قرب جي واٽ تون رکندين ته ريس نواب خان جي خبر اٿئي، انهي هاشو جا اهڙا بنڊ پٽيندي جو اهو بنڊ جا باهه ۾ ٻرندو جا مراڳي الائي ڪاڏي اماڻي ڇڏيندس. بوا، تون به ته اهو ئي ٿو چاهين نه ته اسان جون هتان پاڙون پٽجن، جيئن نينا کي تون گم ڪرائي ڇڏيو آ. نڀاڳي رن، اهو منهنجو ڏوهه ناهي، اهو سڄو ڪم تنهنجو آ. نينا جون پاڙون پٽڻ واري به تون آهين، تون ڏائڻ. تون پنهنجي سڀني غلطين جو الزام منهنجي مٿان آڻندو آهين نڀاڳا. ڀلي ڏوهه تنهنجو ئي هجي، پوء چوندو آن ته اهو ڏوهه منهنجو آ. تنهنجو ڪو به ڏوهه ڪونهي. اڇو منهن منهنجو آ منهنجو. قسم کڻ ڪڏهن تو پنهنجو مون کي مڙس سمجهيو آ؟ ها؟ ڪڏهن پيار جي ڳالهه ڪئي اٿئي؟ ڪڏهن ائين چئو او ڊيما، او مٺڙا، او پيارا، آء لو يو. ها مٺڙيون ڳالهيون مون سان ويهي کٽ تي ڪر، جيئن طوطڙو ٻوليندو آ ائين مون سان ٻول ته ڊيمي جو هانء به ٺري. نه لوٿڙا، ڏي ڏر، جانورن جا نالا مون تي ٿي رکين. پوء مون کي ٻڌاء مان توکي ڪئنچي چوان يا نه چوان؟ ڪئنچي انهي ڪري جو بيٺي آهين نه ته تو ۾ ۽ ڪئنچي ۾ ڪو فرق ڪونهي. ڳالهائڻ جي تميز اٿئي نڀاڳي رن؟ نه نه مون کي ته ڪائي تميز ناهي، باقي سڀ تميزون ته تون سکيل آهين مئا ڏيڏر. مان ڏيڏر آهيان؟ ڪڏهن مان ٽان ٽان ڪئي آ جا مان دٻي ۾ ويهي توسان ٽان ٽان ٿو ڪيان؟ ها؟ ٽان ٽان نه ٿو ڪرين باقي ڇا ٿو ڪرين اهو مئا؟ سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.